بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. من ضمن الحاجات المهمة والمهمة جدا اللي المطلوب والمفروض ان كل اللي شغالين في جراحة التجميل والحروق يبقوا عارفينها، وهي البيرن مانجمنت. اول محاضراتنا في البيرن مانجمنت How to prevent burn injuries. Fire prevention is a worldwide problem, and you should know that fire-related burns alone account for more than 300,000 deaths per year. This is the fire-related burns, with more deaths relating or resulting from the skulls, electrical, chemical, and other types of burn. And the most of this deaths occur in the low and the middle income countries like our country. So, prevention of burn injuries in Egypt, aiming to lower the unacceptable burden of death and the suffering from burns. Many patients are left with lifelong disabilities and disfigurements like this baby. It will heal with amputated distal phalanx of right and left hands, and with an ugly appearance of both hands. Also, this girl or this baby left with an ugly face, and this in turn have further consequences, including stigma, rejection, and economic loss. Limit for both the burn victim and their family, and subsequently to the country. So we should know that the first step in any prevention program is to identify how, who, where, and when of the injury. So prevention, it may be, or it consists of primary, secondary, tertiary. The primary considered for the preventing the event. The secondary prevention includes acute care of the burn, rehabilitation, reducing the degree of disability or impairment as much as possible. And the tertiary prevention is to preventing or decreasing disability. And the prevention is can be prevented pre-event, or can be prevented during event, or can be prevented post-event. So pre-event, preventing the causative agent from reaching the susceptible host. During the event includes transfer of the energy to the victim, prevention efforts to reduce or completely prevent the injury, and regarding the post event, determine the outcome once the injury has occurred. This includes anything that limits ongoing damage or repairs the damage. So there are many risk factors associated with burn injury. And for example, pre-event, what is the energy source which can produce or induce fire? Cigar or cigarette. So if we introduce a fire-safe cigarette, it will self-extinguishing. يعني لو قدرنا نصنع سجاير وده اتحمل بالفعل ان هي تطفي لوحدها بعد كذا ثانية لما بيترمي عقد سجارة ويلقاها في المصانع، تلاقي العمال بيهربوا في أماكن معينة عشان يدخنوا سجاير، وممكن حد من الملاحظين يعدى عليه فيضطر يرمي عقد السجارة وهو لسه مولع ما بيطفهوش، فده بيؤدي الى حرائق وكوارث كبيره قوي. فلو قدرنا
ان ده يبقى موجود اللي هي الفاير سيف سيجرت، بمعنى ان السيجاره بعد ما تترمي بتطفي في خلال ثواني ما لم ياخد منها نفس عشان تفضل شغاله. اوكي، يبقى ده ايه؟ كانرجي سورس في البري ايفنت. ايه تاني؟ الانجورد بيرسون نفسه، ما نشغلش حد في مصانع او في اماكن خطيره ممكن يتسبب في ان هو يبقى في فاير لغيره واللي وما يقدرش ينقذ نفسه. يبقى لو هو عنده مثلا بيجيله ابيليبسي ولا حاجه ما يشتغلش قدام فرن، قدام حاجه ممكن تكون سبب في فاير. ايه كمان؟ اللي هو الانفايرومنتال او الانفايرومنت فيزيكال نيتشر، بمعنى ايه؟ المصانع اللي هتصنع البانيوهات دايما تخشنها بحيث ان هي ما تبقاش سهله ان حد يتزحلق، يبقى نون سليب تيوب سيرفيس، ده مهم قوي. كل ده ايه؟ بري ايفنت. يبقى لو قدرت امنع ابي السجاير انها تكون سبب في حريقه، ان المريض اعالجه لو عنده ابيليبسي او ما يشتغلش في اماكن خطيره ممكن تؤدي الى فاير، ان الكبار السن او الاطفال لما بيستحموا في بانيو ما يبقاش سهل ان يتزحلق فيبقى في نون سليب تيوب. اخر حاجه اللي هو legalization factory preset water heater thermostats، بمعنى ان في قانون يلزم المصانع اللي بتصنع سخانات المياه ان مثلا درجه الحراره ما تزيدش عن درجه 50 درجه مئويه. ده regarding the pre event. During the event ابقى مركب عشان يطفي لي الانرجي سورس ده حاجات ان هي تعرفني ان في حريقه اللي هو السموك ديتكتورز والسبرينكلرز اللي هو الرشاش بتاع الميه عشان يطفي في المكان اللي فيه الفاير قبل ما تنتشر في حته ثانيه. طيب لو الشخص نفسه بقى في مكان خطير، لو انا قدرت احمي الشخص اللي هو فليم ريتاردنت كلوزز اللي هي زي اللي في السينمات بيبقوا لابسين لما يجي يصور مشهد فيه حريقه ولا حاجه يلبس ملابس غير قابله للاشتعال. نفس الكلام نقدر لو قدرنا نوفره للبرسونيل اللي شغالين في المصانع في اماكن خطيره قدام افران مثلا في الحديد والصلب ولا حاجه بحيث ان احنا نحميهم، ده يبقى شيء كويس. برضو في البيئه اللي احنا عايشين فيها اللي هو الانفايرومنت او الفيزيكال انفايرومنت بتاعتنا، برضو يبقى في فاير سكيلز للمصانع للمدارس لاي مؤسسه للبيوت كلها. تمام، الانفايرومنت كسوشيال بقى، كسوشيال نعلم الناس في المدارس او في المصانع او في المستشفيات لما يحصل حريقه ازاي، مين يخرج الاول، ترتيب خروجهم مين، انهي دور، انهي فئه عمريه، انهي ناس هتخرج الاول، ولما يخرجوا هيتجمعوا فين، يبقى في ثقافه اللي هي الفاير دريل اديوكيشن. طيب بعد ما حصلت بقى الحريقه ايه اللي ممكن يتعمل تاني از ا بوست ايفنت؟ برضه للانرجي سورس ازود بقى، يبقى في مطافي تيجي ترش الميه او اذا كان في حاجات تطفي الحريقه. اللي المريض نفسه او للشخص نفسه يبقى اللي هو الفاير او بتاع ده الفيرست ايد تريتمنت. الفيزيكال انفايرمنت ايمرجنسي ميديكال سيرفيسز، في سوشيال انفايرمنت ايمرجنسي وريهابليتيشن سيرفيس تبقى ايه متوفره. ولازم نحط في بالنا وفي اعتبارنا that all burn injuries should be viewed as preventable in 50% of patients, which is important. Regarding the primary prevention strategies, the primary prevention to prevent the event, you should remember to prevent the event. It may be passive intervention or active intervention. من الكلام بتاعها ان الباسيف انترفينشن ده اللي هو مش محتاجين حد ياخد خطوه او يعمل اي كوبريشن، يبقى ده اوتوماتيك على طول بيشتغل الباسيف. ليتل تو نو كوبريشن اور اكشن از ريكوايرد باي ذا هوست، عكس مين؟ عكس الاكتيف انترفينشن. وده زي ايه؟ لو احنا حطينا السموكر ديتكتور او السبرينكلر او الفاكتوري بريسيت ووتر هيتر ثيرموستاتس، دي حاجات هتشتغل اوتوماتيك مش محتاجين لما يحصل الدخان او يحصل الحريقه ان حد يروح يدوس على زرار او حاجه، دي اوتوماتيك بتشتغل. طيب هنا بقى في الاكتيف انترفينشن ميجرز تو انكارج بيبل تو تشينج ذير انسيف بيهافير،
عن طريق الجرايد، عن طريق الفيسبوك، عن طريق التلفزيون، عن طريق الراديو. لكن للأسف دي require repetitive education to maintain individual action. لو قطعت فترة الناس هتنسى، وطبيعي الناس بتنسى، يبقى أنت لازم تعيدها كل شوية ليل نهار. طيب نشوف بقى المحصلة في النهاية. الـ passive intervention هي للأسف هي the most effective prevention strategy، لأنك لو اعتمدت على الناس إن هم يحسنوا من الأخطاء اللي بيعملوها ويتسببوا في حرائق، it is the least effective and the most difficult strategy to maintain, especially over a long period. هنبتدي بالموضوعات بتاعتنا اللي احنا محتاجين نعمل فيها prevention ومحتاجين نعرفها. Fire in the operating room, burns of war, home and industrial fire. وهنبتدي بالfire in the operating room. The fire triad in the operating room. عشان يحصل حريقة في غرفة العمليات لازم يبقى فيه oxidizer اللي هو يبقى على شكل oxygen أو nitrous oxide، في ignition source اللي يطلع شرر عشان يحرق، وده هيتمثل في الالكتروكوتري والليزر لو كانوا عاليين، والفول سورس اللي هو اللي هيتحرق، يشاش اللي هو الجوز أو للأسف الpatient's body tissue. Prevention of fires in the operating room during surgery starts with physician and the staff awareness of the possible contributing factors to an operating room fire. يبقى أول خط للprevention of fires in the operating room إن الستاف اللي موجودين في غرفة العمليات يبقى عارفين إن الحاجات دي ممكن تعمل fire، ان الاكسجين اللي مفتوح وبيتسرب او النيتروس اوكسايد، ان الكوتري العالي جدا او الليزر اللي ممكن بيستعمل في اوضه العمليات يكون سبب لحاجه زي كده، ان الفول السورس ممكن يبقى الجوز، ممكن يبقى التيشو بتاع البيشنت نفسه. لو هم عارفين كده بنسبه 50% هيقدر يمنع الايه فاير ان ذا اوبريتنج ثياتر. Oxygen-rich environments readily promote ignition of a combustible material. ازاي حضرتك؟ لو انت مركب مثلا وشغالين في الهيد والنك ومركب تيوب وفي ليك للأكسجين من التيوب وانت عامل التاولز بتاعتك حوالين الهيد والنك، فهنا الكونتور بتاع السيرجيكال درابس دي around the patient face may allow oxygen to accumulate وبالتالي promote consumption. تمام؟ طيب يبقى انا ايه الحل؟ You should minimize the delivery of the supplemental oxygen بانك تحط فيس ماسك يبقى تايت على الفيس ما يبقاش فيه ليك، to the surgical region may reduce the incidence of consumption. Allowing free air flow around a surgical area ما يبقاش tinted بالتاولز اللي موجودة ودرابد حوالين الفيس ويتجمع تحتها. This may be achieved by using the lowest possible oxygen flow to the patient that produces satisfactory oxygen saturation levels. دي واحدة. التاني. Suctioning in the surgical field to reduce oxygen accumulation in the surgical area. تمام؟ حاجة مهمة. Necessary to secure the airway for high concentration of oxygen delivery to the patient to reduce the risk of fire of the face or airway. انك تثبتها كويس وانك تحط حواليها باك اورال باك عشان ما يبقاش فيه ليك للاكسجين. Surgical sponges should be moistened بمعنى الشاش او القطن اللي انت او الدريسنج لازم يبقى متغرق بصلاين على اساس ما يبقاش عرضه ان الفاير تمسك فيه. يبقى surgical sponges should be moistened when used near an ignition source اللي احنا قلناهم الكوتري الكتريكال كوتري والليزر. الفليمابل سكين ستيرلايزنج زي ايه؟ بعض الناس ممكن بتعقم بكحول، من فضلك انتظر لحد ما يحصل ايفابوريشن فور ذيس الكحول ستيرلايزنج ماتيريال قبل ما تستعمل الليزر او قبل ما تستعمل الكوتري. ليه؟ لو طلع شرار هيحصل ان مع الكحول يعمل لنا الفاير، وبالتالي should be allowed to dry before draping
to reduce the risk of accumulation of potentially flammable gases. The lowest possible cautery, دي نقطة مهمة قوي. كل شوية يقول لك ايه لا علي شوية علي شوية علي شوية في الكوتري ده ما ينفعش يبقى انت استعمل اللوست بوسيبل كوتري اللي شغالك ما يعطلكش لكن ما ترفعش قوي والليزر سيتنج شود بي يوز تو ليميت اجنيشن بوتنشال طيب لو حصل بقى فيه فاير في الفيشال او الاير واي ستوبينج فلو اوف ديليفرد جازز تو ذا بيشنت اوكسجين او نايتروس اوكسايد Removal of burning material as soon as possible. وده يشمل الانفلام ده حتى endotracheal tube لأنها لو سبتها هتكمل لجوه وتعمل له injury, more injury to the tissues. And extinguishing flames with saline as rapidly as possible. يبقى لو في نار ولا حاجة مسكت في تاولز ومسكت في حاجة في جسم العيان على طول ازايز محاليل الصلاين وتدلق من الناس اللي بره أو انت حتى لو فكيت عقيمك مش مشكلة. Airway thermal injury should be thoroughly evaluated by laryngoscopy أو bronchoscopy. ليه؟ لأنه ممكن يكون الفاير وصل لحد جوه. طب وفي الحالة دي إيه اللي يحصل؟ أعمل إيه؟ Airway management after facial fire or airway thermal injury will require intensive care monitoring of the patient. لأنك ممكن تحتاج إن أنت تعمل مثلا تراكيوستومي تيوب ولا حاجة to pass the injured larynx ولا حاجة من فوق نوع تاني من الفايرز اللي هو burns of war وده للأسف بنلاقيه وللأسف بنلاقي دايما ان الدول المصنعة للأسلحة بتثير الدول مع بعضها وبعض الجيران مع بعضهم من الدول او الدول الأقوى بعض الشيء ضد الدول الضعيفة وذلك لإقامة حروب وبيع أسلحة لها والاستمرار في بيع الأسلحة لأن عدم وجود حروب ما بين الدول وبعضها ما يعني إغلاق مصانع هذه الأسلحة في الدول المستعمرة وبالتالي دي دايما نلاقيها مشاكل حروب مع أفغانستان حروب مع العراق ما بين العراق وبين إيران ما بين السعودية وبين اليمن والإمارات كل ديت للأسف بتؤدي إلى إضعاف البشرية اللي هتبقى موجودة في هذه الدول في نسبة عالية هيبقى في ديفورمس موجودة للي هيعيش في خسائر اقتصادية على الطرفين وهذا من الغباء برضو في فيتنام لو تفتكروا وفي سوريا لما حصل النبال أمريكا هي المتسببة فيه. طيب. Home and industrial fire safety. لازم نبقى عارفين إن 70% of burn injuries occur in the home. وبالتالي لو إحنا حطينا بلان نقلل زي ما اتفقنا إن burn injuries should be viewed as a preventable injuries بنسبة 50%. من ضمن الحاجات الفاير سيفتي اللي سموك ألارم أو اللي سموك ديتكتورز. Many people die in fires in homes or other buildings because they are trapped or overcome by smoke before they can escape. Smoke alarms are the most effective early warning device available. Having a smoke alarm in a home cut a chance of dying in a fire nearly in half. زي ما قلنا 50% preventable. بس شرطه ايه انك مش تركبه وخلاص زي ما بنشوف بعض الاماكن لازم working smoke detectors بمعنى ان فيه maintenance لهذا الديتكتور ان فيه باتري لازم تتغير كل ده مهم قوي طيب and still at least one smoke alarm ويبقى ايه working alarm on each level of your home and in all sleeping areas smoke alarms should be tested once a month and the battery is replaced once a year or when the alarm beeps warning that the battery is low لا قاعد يصفر لك واللمبة قاعدة تنور replace smoke alarms every 10 years الحاجة التانية خلاص في smoker smoke detectors يجي بعد كده اللي هو رشاش المية residential sprinklers
properly installed and maintained automatic fire sprinkler system save lives. When working sprinklers are present, برضو بنركز عليها working sprinklers مش محطوطين منظر في السقف, the chances of dying in a fire are reduced. نقطة الثالثة family escape plan أو escape plan for all building, لازم يبقى فيه مخرجين من كل مكان, يبقى فيه مثلا سلم طارئ والسلم الرئيسي كل حتى مخرج, وفي الآخر الناس كلها بتتجمع على مكان بعيد عن منطقة الخطر, وبعدين design an escape plan with your family or with all personnel in this building. Be sure to include two ways out of every room in case of one exit is blocked by flames and smoke. Don't block exits with furniture or enclosed windows with iron. زي ما بيحصل انك تقفل الدنيا كلها بالحديد, by iron bars that prevent escape. Decide on a meeting place for all members away from the house where everyone will gather. وبعدين حاجة مهمة قوي, once outside اللي خرج ما يدخلش تاني, حتى لو نسي ذهب, لو نسي فلوس, لو نسي ايه او عايز ينقذ حد, اللي خرج من المبنى ما يرجعش تاني. Once outside never re-enter the house for any reason. وبعدين محتاج تتدرب وتدرب الناس اللي في المبنى كل على الأقل مثلا كل ست شهور ولا حاجة ازاي يخرجهم وحاجة نقطة مهمة قوي, السلالم بس اللي نستعملها. Never use elevators to escape a fire, use stairs. النقطة تالتة الهوت ووتر هيتر temperature regulation. للأسف ان the children are especially at risk of scald burns. A major risk factor is tap water that is too hot. طب ايه الحل؟ Lowering the set temperatures of hot water heaters can virtually eliminate this type of burn. زي ما قلنا اللي هو يبقى انت تقول قانون يلزم المصانع بان سخانات المية لا تزيد درجات حرارها عن 50 درجة مئوية, وال 50 درجة دي ده هيبقى الماكسيمم بتاعها, وبالتالي elimination of burn وارد انها يحصل. This simple technological solution has involved laws requiring manufacturers to set temperatures at a defined safe level. This has been supplemented by social marketing to get people with already installed hot water heaters to decrease the thermostat settings to the safe level. وده معناه ايه؟ ان احنا الشركات او المصانع اللي كان عندها موديل قديم ما تسوقهوليش, احنا عايزين خلاص نتخلص من الموديل القديم ويبقى التسويق للموديل الجديد بمزاياه اللي المفروض تبقى ملزمة قانونا. حاجة تانية في البيوت البسيطة اللي عندنا وخصوصا في القرى, ودي اسباب كتيرة للفاير, الستوفز واللامبس. In many low and middle income countries burns are often caused by stoves and lamps that are unsafe. This includes kerosene lamps and stoves that are prone to being knocked over, either burning a person directly or causing a house fire. تلاقي الكانون أو لمبة جاز وعيل ماشي أو حد كبير ماشي يقع يتكعبل أو يكعبل يدلق الحلة اللي فيها الحاجات السخنة فتحرق طفل ولا حاجة أو عيل صغير يقع فيها, فكل ديت أسباب اللي ممكن تعمل لنا burn injury وفاير. كان في تجربة في غواتيمالا. Several countries are now reporting preliminary progress with engineering designs for stoves that decrease these risks. السيف ستوف in غواتيمالا ده النموذج بتاع الكانون زي اللي عندنا, وده اللي اتعمل بانه هو حاجه تتبني المكان اللي فيه اللي بيسوي الحاجه الاكل بتاعه بيكون بعيد عن متناول الاطفال بحيث ان هو ما يبقاش سهل الوصول ليه زي هنا, او ان حد يكون ماشي يتكعبل فيه يقع عليه او يقع فيها. ده حلول من ضمن الحلول اللي World Health Organization عملتها في البلاد الفقيره زي غواتيمالا.
نوع تاني بتلاقيه وده للأسف منتشر في المجتمعات البسيطة عقليا وثقافيا, الأسيد throwing. In several countries, a form of violence has become tragically common whereby acid is thrown on a person's face in order to disfigure him or her. The effect on the disfigured person is usually devastating. ودي بنلاقيها كتير, ان يدلو عليه مية نار, حد متخانق مع حد فيرمي عليه مية نار, واحد فشل في حب الواحدة فيرمي عليها مية نار, وللأسف في قصص زي كده كتير. انا افتكر مرة جالي واحنا في فترة النيابة شاب على وشه مية نار وعلى صدره. كان ايه سبب الخناقة؟ انه اتخانق مع جار معاهم في البيت, والجار اللي كان معاهم ده طلع له شقته اللي فوق وهو على كم سلمة تحت كده, لما فتح له الباب كان مجهز مية النار وراح رميها عليه حرقته, وبالتالي قعد هذا المريض طبعا يتعالج مراحل كتيرة أو لحد ما خف, وبعد كده سكين جراف, وبعد كده سكار أجل سكارز وريفيجن وإكسباندرز, ما بتنتهيش القصة. قصة تانية بتحضرني, إن كان في واحدة متزوجة وكان في واحد مجرم على علاقة بيها, لما حبت إن هي تمتنع بعد كده عليه, هي كانت بتشتغل بياعة في سوق خضار, فرح لها ومعاه ورا ظهر ورا إيده كده, حطت في إيده ورا ظهره مية النار. لما جه عرض عليها وأصرت في رفضها وهي قاعدة تحت وبيه واقف فوق, راح رامي عليها مية النار حرقتها بنسبة 40% full thickness burn. وللأسف المريض دي أنا كنت شفتها في أحد المستشفيات وتوفاها الله. قصد أقول إن الأسيد throwing دي موجودة, وموجودة للأسف في عقول ناس جهل. طيب هنحل المشكلة دي ازاي؟ In an effort to prevent this crime and to provide assistance to the survivors, the Asset Survivor Foundation was founded. أول حاجة إن أنت establish legal disincentives to the crime, يبقى في قانون يجرم هذه الجريمة. Decrease the availability of acid on the open market, مش أي حد يشتري مية نار, المرخص لهم معامل أو إذا كان في بعض المصانع بتستعملها. حاجة تانية لازم عن طريق الإعلام بقى ويهتم بالجزئية دي, change attitudes in society so that men attacking women in this way is no longer acceptable. يبقى في حاجة بتتهمه بأنه هو وتشوهه بأنه هو إنسان غير محترم وغير أمين, وبالتالي يبقى ملفوظ من المجتمع. نقطة كمان تانية للفاير سيفتي, ودي برضو تبقى مفيدة للمصانع مفيدة للبيوت, إن الـ children playing with cigarette lighters and matches is a frequent cause of residential fires and related deaths and injuries. الحل إيه؟ نعمل إيه؟ السوليوشن إن يتعمل ويتصنع ولاعة مقاومة إن الطفل يستعملها ويولع بيها. Solution is a child-resistant cigarette lighters. إزاي؟ جابوا مجموعة من الأطفال أعمارهم ما بين تقريباً 3 سنين ولا حاجة, متوسط عمرهم 3 سنين, وبدأوا يصنعوا اللي هي child-resistant cigarette lighters دي ويدها لهم يلعبوا بيها, عملوا زي بانل, والأطفال اللي تعرف تولعها خلاص يستبعدوا الموديل ده لحد ما يوصلوا ليه حاجة تبقى فعلا resistant cigarette lighters, وده قدروا يعملوها ونجحوا فيها. الكيتشن سيفتي ايه؟ لو عرفنا 2 out of 3 home cooking fires started with the stove, يبقى لو قلنا ان فيه تلتين الحرائق اللي بتحصل في المطبخ سببها the stove. Electric stoves have a higher risk of fires, أيوة, injuries, تمام, damage, لو احنا قارناها بالجاز stoves. لكن الجاز stoves have a higher risk of fire deaths. واضح مش كده؟ Child burn prevention tips, ازاي بقى نحمي الأطفال
من البرن في الكيتشن او في البيوت يعني. اول حاجه keep hot foods away from table edges، لان العيال عندها حب معرفه ايه الاشياء دي، فدايما لو انت حاط حاجه على on the edge of the table هيجي يمسكها عشان يشوفها تقع عليه، او يشد المفرش فتيجي عليه وتحرقه. turn stove tube pan handles inward، زي كده ما ينفعش تسيب الطاسه دي كده على اول عين في البوتاجاز واليد لبره، الطفل هيمسكها عشان يشوف ايه اللي فيها، جعان ممكن يكون عايز ياكل، فانت حضرتك لازم تلف اليد لجوه وما تبقاش على العين الخارجيه، تبقى العين الداخليه. don't carry hot liquids while holding child، طبعا طبعا للامهات لما بتيجي وبتعرفها الكلام ده، بحيث ان هو في حمايه لاطفالها من ان يحصل لهم ده. never leave children unattended in bath tubes، زي كده، لان سهل جدا ان يعمل shift from the cold to the hot water. اول حل لو هتسيبهم لوحدهم يبقى حضرتك بتفصل السخان عن ان هو يكون شغال، وده مهم قوي، او ان هتبقى المشكله دي. دي طفله برضو وقع عليها، كانت حاجه حاطينها on the edge of the table، حاجه سخنه وقع عليها، زي ما انتم شايفين الداركر اسكر means full thickness burn which means cover it needs she needs cover with a skin graft with permanent deformity. frequent scald burn sources، زي ايه؟ hot water او hot tap water، hot beverages، hot food، دي كلها اسباب للسكولد بيرن موجوده. مين اضعف حلقه اللي هم الفيكتيمز اللي عندنا للسكولد بيرن؟ الناس اللي بتحتاج مساعده، young children، elderly people with disabilities، زي including drunk. ده دراسه اتعملت في طب قناه السويس عن اللي تشايلد ابيوس، طلع ان النيجليكشن 34%، وده حاجه كبيره قوي اللي ممكن يكون سببها برضو يؤدي لي الى ايه؟ الى بيرن انجري. طيب الهيتنج سيفتي، لو عرفنا ان الهيتنج اكويبمنت فايرز بيمثل حوالي 16% في كل الريبورتد هوم فايرز، تمام؟ و 11% من الفاير ديس، الهوم فاير ديس. The peak months of heating fires are the cold months، زي ايه؟ ديسمبر، جانوري، وفبراير، اللي هيعمل فيها ايه؟ عايز يسخن، عايز يتدفى. طب ايه الحل بقى؟ At least 3 feet away from anything that can burn. ما تحطهاش جنب انتري، جنب كنبه، جنب مرتبه قطن، جنب اي حاجه ممكن تشتعل من الحراره الكامنه. Portable space heaters، زي حاجه زي كده، should be turned off every time you leave the room or go to sleep. يعني لو الشخص ده هيخرج من الغرفه يطفيها قبل ما يخرج، لانه ممكن يروح وينسى يشتغل في حاجه ثانيه، يخرج وينساها مفتوحه فيعمل لك مصايب ممكن يحصل يعني، تمام. نوع كمان من المشاكل اللي بتحصل هي الالكتريكال بيرن. طب ايه الالكتريكال سيفت اللي نعملها؟ مبدئيا لازم نبقى فاهمين وعارفين ان الالكتريكال بيرن ممكن يعمل لي مشاكل كتير قوي كل سنه. الكتريكال شوك نوت ريزلتنج ان ا فاير، لكن شوك causes hundreds of burn deaths and thousands of burn injuries. Nearly most of electrical burn injuries are associated with household electrical cords and extension cords، اللي هي المشترك والاسلاك الطويله دي، بتمثل يعني سبب كبير للالكتريكال بيرن انجريز. طب ايه الادفايس اللي نقولها بقى في الالكتريكال سيفتي؟ replace or repair any electrical device with a loose cord، بمعنى عندك مثلا الفيشه بتاعت التلفزيون او الفيشه بتاعت مكوى او الفيشه بتاعت فرن او الفيشه بتاعت مسجل او راديو ومش ممسوكه كويس، دي سهل جدا حد بيجي يسحب الفيشه بيشد من السلك ما بيشدش من الفيشه نفسها، فده ممكن يخلع السلك فيعمل بيرن انجري، تمام. يبقى هنا الحل ان يبقى في ريبليسمنت لللوس كورد، دي واحده. وقبل كده لو حد بيحط فيشه او بيشيلها محتاج يشيلها من الفيشه نفسها ما يشدش الكابل. Avoid using extension cords and never run them across
doorways or under carpets زي الوضع ده ده مكان ماشي فممكن حد يكون ماشي هيبقى في احتكاك مستمر عليه فممكن ياكل طبقة البلاستيك ويعمل بعد كده قفلة ويحصل اللي هو الالكتريكال بيرن انجري او ممكن يكون معدي يتكعبل فيه فيعمل قفلة فيعمل اللي هو الالكتريكال بيرن انجري كل الالكتريكال اوتلتس should have plastic safety covers ما يبقاش برضو تحت السجادة كده ممكن يبقى فيه سلك عريان ويعمل الفاير واحنا مش شايفين وياما حصل وسمعنا عن يعني مشاكل زي كده avoid the use of cube tapes and other devices that allow the connection of multiple appliances into a single receptacle بمعنى اللي هو المشترك الكتير المتعدد الفتحات ده لا ده برضو غلط لان الحمل بيبقى كتير عليه وللأسف تصنيعه ما بيبقاش in a good quality place lamps on level surfaces away from things that can burn نوع تاني من الفاير اللي ممكن يكون سبب للبيرن انجري كاندلز وان كان ده مش موجود في بلادنا العربية لكن يمكن في اوروبا اكتر candle fires account for an estimated 4% of all reported home fires most candle fires started from candles left too close to combustible materials زي كده على الملاية بتاع السرير ومرتبة القطن والمخدات والخشب كلها combustible materials lack of an electrical طبعا هنا اسباب اضطرارية لاستعمال الكاندلز هنا بقى lack of electrical power was a factor fatal candle fires falling asleep was a factor in 12% of candle fires and 25% of the candle fire deaths candle fires often involve combustible seasonal decorations not present at other times of the year وده الحقيقة كان ده اللي كان حصل في مسرح بني سويف بتاع قصر ثقافة بني سويف في 2005 وده أثار بعد الحقيقة وهنجي قصته دلوقتي Smoking materials are the leading cause of fire deaths. طبعا نتيجة inhalation injury اللي ممكن تحصل في closed space. The most common material are mattresses, bedding, furniture, and the floor coverings. All the others are the highest risk of death or injury from smoking material fires. وده سبب ان هو ممكن ما يقدرش يتحرك بسرعة ويخرج من المكان اللي حصلت فيه المشكلة. مش عايزين ننسى all burn injuries should be viewed as a preventable in 50% of cases. But you should respect their humanity and protect their life. This is an example of fire in the Upper Egypt train fire and the gasoline or the kerosene slow stove was detected that it was the cause of this train fire. Another example, Shura Council fire, and the cause of fire was related to electrical injury or electrical fire. Another example in Egypt, Tunisian market fire. وده الحقيقة ده السوق ده سوق لمنتجات وبيع الحاجات البسيطة من كل شيء ممكن تتخيله بشكل عشوائي موجود في منطقة اسمها منطقة التونسي ودي زي ما انتم شايفين كده في شريط قطر ده جاي من حلوان من المصانع الحربية في حلوان بيصل لمنطقة العباسية منطقة المهمات بتاعة القوات المسلحة وللأسف تم الاستيلاء على هذه المنطقة اللي هي أملاك الدولة في مكان unsafe وتعمل فيه السوق وبعد الحريقة ما حصلت ديت وفي خسائر في الأرواح وخسائر في الممتلكات للأسف رجعوا تاني وكأن شيئا لم يكن without any safety measures was taken. Tunisia market fire. The fire lasted for more than 6 hours and participated in the extinction more than 80 firefighters carried from Cairo, Giza, and the armed forces and 15 ambulances. Roasted three people and injured 50. Estimated the initial damage of the fire about £50 million. ده رقم مش قليل. ما
and Swift captured palace fire. قيل إن السبب في الحريق كان سقوط شمعة من ممثل في نهاية عرض فرقة الفيوم انتشر بسرعة بالغة في الديكورات اللي كانت مصنوعة من ورق شكاير الأسمنت وكانت متلونة بالسبراي وبالتالي كان في كمان سقف من الفوم كل ديت النار مسكت فيه انفجرت أجهزة التكييف والمسرح ما كانش ليه غير هو باب واحد والحارس كان قافله عشان ما فيش حد يدخل من بره وكان قافله لحد المسرح العرض ما يخلص والناس اتخنقت كلها بانهاليشن انجري وبيرن انجري. الكلام ده الحقيقه كان حاجه شيء مؤلم قوي وكان ليا فرصه ان انا شاركت في 2005 في المجموعه اللي سافرت لبني سويف في يوم الحادث للمساهمه في اعطاء العلاج الاولي لهؤلاء المرضى. طبعا في منهم حالات وفيات وفي اخذ فتره طويله على ما تعالج من سكين جرافت مع السيكول اللي احنا عارفينها كلها. جاز لامب فاير لقي الطفله مسرحها حرقا واصيبت والدتها جدتها في حريق تسببت فيه لمبه جاز كانت الجده تضيء بها منزلها بعد انقطاع التيار الكهربائي المتكرر بمركز بني سويف الصديق. الحمد لله يمكن الامور دي اتحسنت في السنوات الاخيره، الكهرباء ما عادش تقطع كتير زي ما كان موجود قبل كده. دي احدث حاجه بقى وللاسف برضو المسؤولين في الاحياء لم يتخذوا اي شيء بشان تجنب حدوثها مره اخرى. دي منطقه حريق الرويعي اللي التجار هناك بيستغلوا الشقق السكنيه لتخزين منتجات قابله للاشتعال من ملابس من سجاد من اخشاب من اي شيء ممكن، مواد بناء مواد البوهيه والحاجات دي كلها، ها كل ديت اشياء قابله للاشتعال. وهذا ما حدث في هذه المنطقه منطقه الروائي بالعتبه. هل اتخذ قرار لتجنب حدوث مثل هذا الامر؟ اشك بذلك لان الحياه لا زالت تستمر بنفس الوتيره. The first step in prevention program is to identify how. فهنا رساله للساده المسؤولين في الاحياء عن الاماكن اللي حصل فيها حريق قبل كده، ندرس ازاي حصلت ومين الاشخاص العرضه ليها والاماكن الاكثر عرضه ليها ازاي وامتى بتحصل عشان اقدر اعمل ايه البريفنشن. لا يزال هناك فيوتشر فايرز وارد، في حاجات اتحلت منها زي موضوع اللي هو انابيب البوتاجاز اللي كانت في فتره من الفترات كانت قرى باكملها بتخرج عن بكره ابيها لتغيير انابيب وياما حدث مشاجرات وخناقات وسهل جدا كان ممكن يحصل انفجار تدمر قرى باكملها من ممتلكات واشخاص. الكهرباء برضو مفترض ان الاشياء اللي فيها ضغط عالي من الكهرباء ما تبقاش ملاصقه للبيوت وتبقى بعيده، لان ياما حصل الكتريكال فاير. مثلا انا فاكر جالنا فتره من الفترات كام طفل منهم، يعني واحد كان في نيت السلام بعد ما خرج من المدرسه بعد الظهر بيلعب كره هو وزمايله، الكوره كانت دخلت في كشك زي ده كان بابه مفتوح، الولد دخل يجيب الكوره جالنا بامبيوتيتد بوث ليمز وفاير في ديفرنت بارس ان هيز بادي. فللاسف ده محتاج لازم نراعي حاجه زي كده تو افويد الايه الفيوتشر فايرنج. الاماكن اللي زي ديت اللي هي العشوائيه واللي مصنوعه من حاجات ممكن يبقى فيها حروق تحصل يمكن الدوله بتعمل، لكن اعتقد ان احتياجنا اكثر لايواء هؤلاء البشر في اماكن اكثر امانا. احنا كده خلصنا البرايمري بريفنشن بالاكتيف والباسيف ميثودز بتاعتها او ميجرز. السكند بريفنشن بقى، السكند بريفنشن يعني حصل الحرق الحريق ونعمل ايه بقى؟ بقيت انكلودز اكيوت كير ريهابيليتيشن reducing the degree of disability or impairment as much as possible. التيرشي بريفنشن preventing or decreasing disability زي كده. قصه هذا الصبي كان تقريبا 14 سنه ولا 15 سنه كان بيشتغل في مزرعه فراخ وكان واحد غبي حاطط جيركن فيه ميه نار في باب الثلاجه، فالولد افتكر ان هو ميه ساقعه فبيشرب فحصل له البيرن بالديسفيجرنج اللي موجود ده. مهما عملت هيستل هتبقى ستيجما موجوده عنده وما يتبعه من مشاكل نفسيه واقتصاديه ليه
ولأسرته وللبلد شخصه. ده بعد ما عملنا بوست بيرن الوبيشيا, بعد ما عملنا اكسبانشن وروتيشنال فلاش. Another child, post-burn, scalp alopecia, expansion, rotational flap, after surgery. Thank you. أشكركم وأتمنى تكون محاضرتي النهاردة مفيدة وبداية أن الناس تهتم بالبرن مانجمنت. كنت معكم أستاذ دكتور أسامة عبد الرحيم الشحات, أستاذ ورئيس قسم جراحة التجميل والحروق, كلية الطب جامعة الأزهر القاهرة, في 10 يونيو 2020. تقبلوا تحياتي والسلام عليكم ورحمة الله وبركاته.